سلامتنا كابسات لايت تلفزيون إرسات يبصعكم كبرات تخطتلتنا نلوم حموس تشعت حملة 2026 زدنا لكم زيناتات شعب خقربي فلما قن أرستاتو إرتراوያን ዲሞክራሲያዊ ምስግጋር ንምግባር ከተሓባበሩ ሃገራዊ ኮንፈረንስ ዓፋር ኤርትራ ሓቲቱ ንሕወሓት ስለዝፀላእኻዮ ጥራይ ዝሰዓር ሓይሊ ከምዘይኮነ ተገሊጹ መርማሪ ጉጅለ ሕብራት ሃገራት ከተማ ኤልኦበይድ ኣብ ሓደጋ ከምዘላ ኣጠንቂቑ ፕሬዚደንት ሶማልያ ነበር ምስ ኢማራት ዓረብ ፖለቲካዊ ርክብ ከም ዘይብሉ ገሊጹ ደቡብ ሱዳን መበል 15 ዓመት ናጽነታ ትዝክር ኣላ ጋንታ ወልዋሎ ዓዲግራት ተዓዋቲት ዋንጫ ኢትዮጵያ ኮይና تسبيس قبرلو قدام ربع في السامة فرنسا أنصار موروكو هاجراوي كونفرنس عفار إرترا أب إرترا بسلاماوي منقدي ديمقراسياوي لوط الممتع ديمقراسياوين بوليتيكاوين ودبات تهاجر محبرات سبعوي مسلات استفراليو كفالات حبرة سبن كتحبابرو حاتيتو إت كونفرنس زومت كانت زيوم زته دردرن مرداء أحيلهم كقصللو تاوعي تقريب الله هاجراوي كونفرنس عفار إرترا زحلف سومون عربن قدامنا بزكايدو مزازمي مبل سالساي غبايو أبزوص شومون تقص الزحازة مغلطي كمزبلو مصايت إرترا بملكاوي سرعات بمغلال ويدما حدا بمسكات كتسرتن كتمسرتن يتخلن يا بمبال أبريهو بتوساخي اتو غباي ودب حبرات هاجرات أب إرترا يفصمالو نزبخال جهسات سبعوي مسلات مكتتالو قصللو حاتيتو إرترا أبزقرب أوان أبال قطباون محبراون بايتو ودب حبرات هاجرات كوينا بممراص أدما زلو قريتا قليتو كابتي أب إرترا زفتصم زلو بدلن قفعن مهدام العلا 300 شح عفار إرتراويان مفنقالهم اتمقلتي محزن خبل قليتو والله هاجراوي كونفرنس عفار إرترا أب إرترا حدنت تهاجر تحليون عفار حويسو وشتاوي باخلي قوانقوا مننت قطباون بوليتيكاون ناصنت بهيرات استحلولو فيدرالاوي سرعات ممسرات كمزقالس أفليتو أبمو داتا بمسرة تزوات مغلطي أبز مبل سالساي غباي هاجراوي كونفرنس عفار إرترا كاب إثيوبيا ودب حبرات هاجراتن حويسو استفراليو محبرات ودباتن كفالات حبرة سبن زوكلو بوليتيكانياتات تنتنتي مهورات بهلاوي مرحتن عبيت عدن كم استساتفو اتمغلطي يحبر كاب مسرت ودب حوحات نبر حدا زخونه انجينير جريزر اتين كم زغلصو اتحجي تفطيرو زلو وطري بسنك قداماي مينستر ابي احمد ابل الحوحات بزفترو صقط مخانو غليصو انجينير جري مس انكر ميديا ابزكايدو قال محتت قداماي مينستر ابي ان حوحات مس عطقات فانون مس ايرتران كواغولو حتو حتيتو نيريو انت خونه حوحات قلنا نزحتو نصيغو ويو تودب نتناب كينات ناي مقتاو دليت ايفال مبالو شعيبو فيدرال منغستي حقاونت حوحات مسترازن ابل على كلل تግራይ عطوان دادن باجتن بمغبار كبيد قطباو صقط كفتر غيرو خبل انجينير جدي حبيرو حوحات مس إرترا زلو وركب بمتعرراين نبعلو بعد كلمة دلدالن زخولو زلو أكايدا كينات كيمت زكلاخل مخانو كم زأمن اتي انجينير تزاريبو حوحات سفح دقف هزبن عدكن زلو ودب بمخانو بقليلو خسعر كم زي كيل زحبرت بوليتيكنيا كينات دفي انت متيو هزب تقراي أبقن حوحات كسلف مخانو امنتو قليتو انجينير قدي نتزلو وطري زلاق مفتح خون زخل اتسمم معنات سلام بريتوريا بأقبابو ختقبرن كولو تراي مخانو أسميرلو انجينير جريزرات ان إرتراوي مبقول كابزلوم سدرا بيت اب تግራይ ዝተወልደን ሓደ ካብ መስረት ውድብ ሕወሓት ክኸውን ከሎ ብሰንኪ ፖለቲካዊ ኣፈላላይ ኣብ 1985 ካብታ ውድብ ክወፅእ ከም ዝተገብረ ይፍለጥ مرماري ጉጅለ ሕብራት ሃገራት ኣብ ሱዳን ኤልፋሽር ዝተፈጸመ ግፍዕታት ምልክት ምጽናት ዓሌት ከም ዘለዎም ምግላጽ ከተማ ኤልኡበይድ ኣብ ሓደጋ ከም ዘላ ኣጠንቂቑ ናጻ ኣህጉራዊ ሓቅታት ናይ ምርካብ ተልእኾ ሕብራት ሃገራት ሓይልታት ቁልጡፍ ደገፍ ኣብ ሰሜን ዳርፉር ኤልፋሻር ንጹር ምልክታት ምጽናት ዓሌት ከም ዘለዎ ዝሕብር ሓድሽ መርትዖታት ከም ዘለዎ ብምግላጽ ህጹጽ ስጉምቲ እንተዘይተወሲዱ ድማ ተመሳሳሊ መጥቃዕቲ ኣብ ከተማ ኤልኡበይድ ክድገም ከም ዝኽእል ኣጠንቂቑሎ እቲ ተልእኾ ብ8 ሓምለ 2026 ኣብ ዘውፅኦ ፀብጻብ ብዝተኻየደ መርመራ ብሓይልታት ቁልጡፍ ደገፍ ን18 ኣዋርሕ ዝጸንሐ ከበባ ኣብ ወርሒ ጥቅምቲ 2025 ኣብ ልዕሊ ኤልፋሻር ዝፈጸምዎ መጥቃዕቲ ጃምላዊ ቅትለት ስርዓታዊ ጭውያ ደቂ ኣንስትዮ ጃምላዊ ዓመፅ ስቅያት ግዱድ ምጥፋእን ግዱድ ምዝባልን ከም ዘጋጠመ ኣረጋጊጹ እቶም መርመርቲ እቲ መጥቃዕቲ ንጹር ምልክታት ምጽናት ዓሌት ምዃኑን እቲ መጥቃዕቲ መርኣያታት ምጽናት ዓሌት ከም ዘለዎን ብምግላጽን ውጽኢት ናይቲ ኣብ ወርሒ ለካቲት ዘቕረቦ ጸብጻብ ኣዕሚቕዎ ይርከብ
اتمرمار ጉጅለ اتمرتعوታት ዓረብ ንዘይኮኑ ማሕበረሰባት ብፍላይ ድማ ንዓሌታት ዛጋዋን ፋርን ዒላማ ዝገበረ ዝተዋደደ ወፍሪ ከም ዝረኣየ ገሊጹ እቲ መጥቃዕቲ ብሄር ዒላማ ዝገበረ ቅትለት ሰፊሕ ጾታዊ ዓመፅ ምዕናው ንብረት ሲቪላትን ኮነ ኢልካ ነቲ ማሕበረሰብ ሙሉእ ብምሉእ ንምጥፋእ ዝግበር ፈተነን ዘጠቓለለ ምዃኑ ሓቢሩ እቲ ተመሳሳሊ ቅዲ ዓመፅ ኣብ ካልእ ቦታታት ክዝርጋሕ ከም ዝኽእል ዘጠንቀቐ ተልእኮ ሓቂ ምድላይ ንጸብጻብ ወተሃደራዊ ምልመላ ሓይልታት ቅልጡፍ ደገፍ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርትን ልዑል ሓደጋ ሲቪላዊ ክሳራታትን ብምጥቃስ ኣብ ኤል ኦበይድ ሰሜን ኮርዶፋን ዘሎ ኩነታት ህፁፅ ምርመራ ከም ዝጀመረ ገሊጹ ኤል ኦበይድ ቀጻሊ ቦታ ገበን ክኸውን የብሉን ዝበሉ ቶም መርመርቲ ንሲቪላት ንምክልኻል ሰብኣዊ ተበጻሕነት ንምርግጋጽን ገበነኛታት ንምሕታትን ህፁፅ ስጉምትታት ክውሰድ ጸዊዖም ፕሬዚደንት ሶማሊያ ነበር ሸሪፍ ሼኽ አሕመድ ንሱን ካልኦት ተቃወምቲ ፖለቲከኛታትን ካብ ሕቡራት ኢማራት ዓረብ ፖለቲካዊ ይኹን ፋይናንሳዊ ደገፍ ይረኽቡ እዮም ንዝብል ክሲ ብምንጻግ ምስቲ ሃገር ዘለዎ ርክብ ውልቃዊ ርክብ ጥራይ ምዃኑ ከም ዝገለጸ ኺራን ኦንላይን ሎሚ ሐሙስ 9 ሐምለ ገሊጹ ሸሪፍ ኣብዚ ሰሙን ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ምስ ስድርኡ ንኣስታት 10 ዓመታት ኣብ ኢማራት ዓረብ ከም ዝነበረ ብምሕባር ምስ መንግስቲ አቡዳቢ ፖለቲካዊ ዝምድና ከም ዘይብሉ ገሊጹ ኢማራት ዓረብ ሓንቲ ካብተን ነዊሕ እዋን ንሶማልያ ዝድግፋ ሃገራት ዓረብ ክትከውን ከላ እዚ ድማ ብፕሮጀክትታት ልምዓት ብፀጥታዊ ሓገዝን መንግስቲ ሶማልያ ተረባሒ ዝገብር ተኸታታሊ ፋይናንሳዊ ደገፍን ዝሓወሰ ምዃኑ ጠቒሱ ንሱ ወሲኹ ቅድሚ ሕጂ ትድግፈካ ዝነበረት ሃገር ምኽሳስ ንሶማልያ ከምዘይርብሕ ብምግላጽ ነቲ ፌደራላዊ መንግስቲ ኣብ ኢማራት ዓረብ ዝገብሮ ዘሎ ምቅያር ፖሊሲ እነቒፉ ፕሬዚደንት ነበር ሶማልያ ኣብ ክንዲ ናብ ቀጻሊ ክስታት ኣህጉራዊ ዝምድናታት ብኸመይ ከም ዝምራሕን ግጭታት ብኸመይ ከም ዝመሓደሩን ክትርዳእ ይግባእ ክብል ገሊጹ መንግስቲ ፌደራል ቅድሚ ሕጂ ኢማራት ሓዊሱ ዝተፈላለያ ሃገራት ኣብ ጉዳይ ሶማልያ ኢድ ኣእታውነት ከምኡውን ንገለ ተቃወምቲ ፖለቲከኛታት ዞባዊ መንግስትን ይድግፋ ከም ዘለዋ ምኽሳሱ ዝፍለጥ እዩ ኣብ ወርሒ ጥሪ 2026 ሶማልያ ምስ ኢማራት ዓረብ ዝገበረቶ ኩሉ ስምምዓት ብምቁራጽ ንስራሕቲ ወደብ ምትሕብባር ጸጥታን ምክልኻልን ዝሽፍን ስምምዓት ከም ዝሰረዘት ትጸብጻብ የመልክት ሪፓብሊክ ደቡብ ሱዳን መበል 15 ዓመት መዓልቲ ናጽነታ ኣብ ማእኸል ጽንኩር ቁጠባዊ ቅልውላውን ፖለቲካዊ ሻቅሎትን ኮይና ሎሚ 9 ሐምለ ትዝክር ከም ዘላ ጸብጻባት የመልክቱ ب9 حملة 2011 لعلة 99 ميتاويت بزخون دمتي حزب استرغاغص مسرح تاريخاوي تغادلو ناصنت لومون تهاجر سلام لمسفان مسرتاوي دليتات حزبان مملأن اب كبير قالس خمتركب صبصابات معكنات زينا يغنزبو መንግስት ደቡብ ሱዳን ነተዕለት ወግዓዊነ ህዝቢ በዓል ገይሩ እኳ እንተኣወጆ እቲ ጽምብል ግን ብሰንኪ ከቢድ ቁጠባዊ ጸገም ኣዝዩ ዝሕል ብዝበለ ኩነታት እዩ ዝዝከር ዘሎ ብሰንኪ ኣብ ጎረቤት ሃገር ሱዳን ዝካየድ ዘሎ ውግእ እቲ 98 ሚእታዊት እቶት ደቡብ ሱዳን ዝሽፍን ዝነበረ ሻምብቆ ነዳዲ ተዓጽዩ ብምጽንሑ ሃገራዊ ኣታዊኣ ኣዝዩ አንቆልቂሉ ይርከብ እዚ ኩነታት እዚ ዋጋ ሸርፊ ወጻኢ ክንህር ብምግባሩ ኣብ ርእሰ ከተማ ጁባን ከባቢኣን ንዝነብር ህዝቢ ብኸቢድ ጸልይዎ ከም ዘሎ ይግለጽ ኣብዚ ሕጂ እዋን ካብ ሱዳን ዝሃደሙ ልዕሊ 1.2 ሚልዮን ተመለስትን ስደተኛታትን ናብ ደቡብ ሱዳን ምእታዎም ስዒቡ ኣብ መዕቆቢታትን ህዝባዊ ኣገልግሎታትን ከቢድ ሰብኣዊ ጸቕጢ ፈጢሩ ይርከብ በዚ አጋጣሚ ሕብረት አፍሪካ ንህዝብን መንግስትን ደቡብ ሱዳን ናይ እንቋዕ ፀሓኩም መልእኽቲ ብምሕላፍ እቲ ሃገር ናብ ዘላቂ ሰላምን ምርግጋእን ክስጉም ተመንዩ ብተመሳሳሊ አካያዲ ኮሚሽን እቲ ስምምዕ ሰላም መራሕቲ እቲ ሃገር ነቲ መስርሕ ሙሉእ ብምሉእ ክትግብሩን ዲሞክራሲያዊ ምስግጋር ዘድሊ ፖለቲካዊ ቆራጽነት ከርእዩን ጸዊዕሎ ኣብዚ ቀረባ መዓልታት መሰጋገሪ ባይቶ ደቡብ ሱዳን ኣብ ዓንቀጻት ስምምዕ ሰላም ምምሕያሽ ብምግባሩ ካብ ኣህጉራውያን መሻርክቲ ከቢድ ስግኣት ኣስዒቡሎ እቶም ዲፕሎማስያኛታት እዚ ምምሕያሽ እዚ ነቲ ኣብ መወዳእታ 2026 ክካየድ ተሓሲቡ ዘሎ ሃገራዊ ምርጫ ከይተዓናቕፎ የስግእ ከም ዘሎ ብምግላጽ ኩሎም ወገናት ንሰላማዊ መስርሕ ክትሓባበሩ ጸዊዖም ኣለዉ ህዝቢ ደቡብ ሱዳን ነዚ ጽንኩር እዋን ሰጊሩ ናብ ሓቀኛ ምርግጋእን ብልጽግናን ክሰግር ዓቢ ተስፋ ይግበር ምህላው እቶም ጸብጻባት ይሕብሩ ሓንቲ ካብ ጋንታታት ትግራይ ዝኾነት ጋንታ ወልዋሎ ዓዲግራት ሎሚ ሐሙስ 9 ሐምለ ኣብ ዘካየደቶ ፍጻመ ግጥም ዋንጫ ኢትዮጵያ 2026 ንመጋጥምታ ሲዳማ ቡና 2 ባዶ ረቲዓ ሻምፒዮን ኮይና እነተን ክልተ ሽቶታት ወልዋሎ ዘመዝገቡ ድማ ኮንኪኒ ሓፊዝን በየነ ባንጃውን እዮም ወልዋሎ ንቻምፒዮን ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ናይ ዝዓመት ሲዳማ ቡና ብምስዓርያ ንፈለማ ኣብ መድረክ ክለባት ኣፍሪቃ ክትሳተፍ
والوالو حنتي أول الدر بريمير ليج إثيوبيا 2025-2026 نتكراي كابزو وكلا سلسة خلابات كي وردت كتسألنا زغالت غانتايا مقالة 7 درتان المدرقنة الشراء كمزو وردا يفلت والوالو تعواتي توليكا محلاف وانجا إثيوبيا 2026 مخانا سعيبو أبقى تسألو وددر عامة سبورتني إثيوبيا وكلا أو وددر وانجا كونفدريشن كلابات أفريقيا كتساتفيا لوما حاموس تشعت حملة 2026 قدما يصوتها ربع فصامي وانچ عالم 2026 ابوستن ستاديوم مشت 10 حدا اب مانغو فرنسا موروكون ككايديو كلتا غيزي تعواتيت وانچ عالم او وانچ عالم قطر 2022 فصامه زبصحت وانچ لعل قمت رقيبه زلا فرنسا مس اب صبق منازل افريقاويت موروكو حيال قطم يصبيالو كساب حجي أب حمشت قطمات كايدا أب كلن تعويتا 14 شتوتات مزجبا كلتا شتوتات تقصير وازمت فرنسا نسالسا جيزي وانش عالم نملعال تجبرو قعزو وسان قطميو بانصارو أب جل سلسته مس برازيل معرب من فللايت جملت موروكو أب العلي اسكتلندن هيتن تعويتا بشوعة نتبيك الاي ترتحيزا بمحلافة أب اوليكا محلافة نيزرلاند بفتصوم قلع سلسته بغلتين كندا سلسته ببارو بمسعار يانا بربع فتصامي بتيحا بزخ موروكو فرنسا بقليلو إلى 5 تهب يقمت نورق ساني لعل قمت رغيبو زلو أبوانش عالم قطر 2022 تشلامي ورق ساني كيليان مبابي تعواتي بالون ديور دمبلي اوليسن باركولان كالوت خواخبتي زحزت فرنسا مس باشراف حاكم زمرح مكلخ المسمر زحزت موروكو زكايد قطم كبير كم زخون قمت توهيبو والله كاب حاكم بتوسخي كوخوب ريال مدريد براخيم ديازين كالوت تصاوتي تثبيت يقبر لهم أب مدب قطمات أب سلسي صوتا شتو زمزقبة أتقاعي موروكو سايباري بسنك مسبرتي أيسلفني قبل أسلطاني موروكو محمد أوهابي قليتيو كاب فرنسا دما أورالي جمعيني أطلات أريو فرنسا نروي سنغالن إيراقن أب مدب قطمات رتعا أبوليكا محلاف دما نشودن سلسة ببادو نباراغواي حدا ببادو سعيرا نابزي صوتا بتسحا وساني تتاوتاي فرنسا اوليسي كل تقرب انت غيرو خافش حنج عتميدين سبعانات حزو ببرازيلاوي بيلتا تحيزو زلو اب حدا مدرخ وانج عالم شدش تقرب كبر وسن كسبريو اوليسي كسا حج حمش تقرب غيرو له قال ان فرنسا عبي سقات كوينو زلو اوليسي باركولان كونن بيچا كارد الوم بزخا كابرب فصامه نا بفرق فصامه تحاليفا الوم بيچا كارد توسيدوم اب قصالي ايسلوفنيوم موروكو نخال اي تخاتاتالي ابوانج عالمنا بفرق فصامه خطبصح خطصاوتيا أب كلتشان إسران كلتنن إسبانيا البرتغال رتعان أب فرق فتصامة بتشحا أب فرق فتصامة بزالومي تقت ما زلا فرنسا كلتا ببارو 5 ساعات تذكريو موروكو حنا أخذ فدي نامي أخذ أطيا فرنساي موروكون بدنبر شدوش تجزية تراخيبا فرنساي 4 تجزية تعويتا زتلفا كلتا جزية دما معنا تفلاليا أبزلومي زكايد قطم فرنسا سوسان حدا نت بشوعات ميتاويت ناي معوات قمت كتركب كلا بأنصارو موروكو 10 شدوش نت بغلت ميتاويت رخيبا لا أبز حج فرنسا أب درجة خعوص أجر فيفا أب كلمة كسر عن كلا مقاتمتا موروكو أب مبل شرشي ترتا تسرع الله كاب فرنساي موروكو استعوتت كاب إسبانيا بلجيم استعوتت أب فرق في السامة كالراقبائن فرنساوي أرسن فنجر فرنسا وانش عالم كم تعوت قليت له أب قتم موروكو مس فرنسا نتتصوتا زدانيو حمشت يوم أرجنتينا وين ديان يوم كبرات تخاتلتين لو محمد زبلنا يوم زيناتاتنا ازوم كتكتاتلو ومز صنعكم يمسلون يروم صباح بقال زيناتاتنا خصاب نراقب سسنا يو نمني لكم